تے استغفار دا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ اڄ بحر رحمت موج وچ، ݙینہہ رات ٹھاٹھاں ماردا۔ اڄ بحر رحمت موج وچ، ݙینہہ رات ٹھاٹھاں ماردا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ ہر ہر گھڑی رمضان دی، مومن دے امتحان دی۔ ہر ہر گھڑی رمضان دی، مومن دے امتحان دی۔ بخشش ہے رب رحمان دی، کوئی جیتے گا کوئی ہاردا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ اڄ بحر رحمت موج وچ، ݙینہہ رات ٹھاٹھاں ماردا۔ ݙینہہ رات ٹھاٹھاں ماردا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ رحمت دے در سب کھل ڳئے، میلے کچیلے جل ڳئے۔ رحمت دے در سب کھل ڳئے، میلے کچیلے دھل ڳئے۔ کیتے گناہ سب دھل ڳئے، آیا ہے موسم پیار دا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ اڄ بحر رحمت موج وچ، ݙینہہ رات ٹھاٹھاں ماردا۔ ݙینہہ رات ٹھاٹھاں ماردا۔ ستیاں نہ وقتی وے ونڄا، اس وقت وچ کجھ کر ݙکھا۔ ستیاں نہ وقتی وے ونڄا، اس وقت وچ کجھ کر ݙکھا۔ بخشش تے رب سئیں آ ڳیا، ہے وقت ذکر اذکار دا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ رب نوں منا اڄ وقت ہے، روز قیامت سخت ہے۔ رب نوں منا اڄ وقت ہے، روز قیامت سخت ہے۔ ستڑے جڳا ہݨ بخت ہے، دامن پکڑ سرکار دا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ اڄ بحر رحمت موج وچ، ݙینہہ رات ٹھاٹھاں ماردا۔ ݙینہہ رات ٹھاٹھاں ماردا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ دل نال سب توبہ کرو، سجدے دے وچ سر نوں دھرو۔ دل نال سب توبہ کرو، سجدے دے وچ سر نوں دھرو۔ مردود تھی کے نہ مرو، سارا سفر دشوار دا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ توبہ کرو رمضان وچ، ہے وقت استغفار دا۔ اڄ بحر رحمت موج وچ، ݙینہہ رات ٹھاٹھاں ماردا۔ ݙینہہ رات ٹھاٹھاں ماردا۔ اے پیشی تھیسی روز حشر، رلسن اتھاں کئی تاجور۔ پیشی تھیسی روز حشر۔ کفار دا۔ اڄ بحر رحمت